جاننے کے لیے اہم الفاظ: آرابا موٹر کار، آرابا موٹر کار، آرابا. بیبک بچہ، بیبک بچہ، بیبک. چتویل پیمانه، چتویل پیمانه، جتویل. چانتہ بیگ، چانتہ بیگ، چانتہ. دنیز سمندر، دنیز سمندر، دنیز. elma سیب، elma سیب، elma. فستق مونګپھلی، فستق مونګپھلی، فستق. گوز آنکھ، گوز آنکھ، گوز. حالہ کارپٹ، حالہ کارپٹ، حالہ. اسپاناک پالک، اسپاناک پالک، اسپاناک.